اللہ سبحانہ و تعالی فرمائنی، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی کہ ماہ رمضان قرآن نازل کنگ بیتا، ماہ رمضان قرآن ایرگیجگ بیتا، گڑا رمضان ماہ قرآن ماہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم سرا جبریل ہر سال رمضان نازل بیتا، آئیا گوں پورا قرآن وانتگی۔ جبریل وانتا، رسول اللہ گوش داشتا، رسول اللہ وانتا، جبریل گوش داشتا، ہر سال رمضان۔ و ہمے سال کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات کن، جبریل گوں نبی صلی اللہ علیہ وسلم دوبرا قرآن واننتے۔ ہمے ڈول صحابہ کرام بیتگاں، پیسرگیں سلف و صالح بزرگیں مردم بیتگاں، اے ماہ وتارا فارغ کتگے قرآن وانگ واسطہ۔ وتی مجلس، ہرچی کہ درس دروس مجلس ہستاں، ہرچی کہ تعلیم وعظ مجلس ہستاں، درو بندش کتگاں۔ وتارا فارغ کتگے قرآن وانگ واسطہ و ختم کنگ واسطہ اے مبارکیں ماہ۔ ہنچو کہ امام مالک بیتا رضی اللہ عنہ، وتی فتوی مجلس بند کتگاں، وتارا فارغ کتا قرآن واسطہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، قرآن بوانے، قرآن قیامت روچا شما واسطہ سفارشی بیتے۔ و فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، آ مردم کہ یک حرفی وانی قرآن، آئی واسطہ 10 نیکی و 10 ثواب لکھگ بیتے۔ انی کمتریں مردم رمضان یک ختمے کن قرآن۔ ہما مردم کہ کمتر ختم کن، یک ختمے کنتے رمضان۔ گڑا رمضان مارا ہمے سکارینی کہ ما تعلق گوں قرآن بہ بیتے، ما مدام قرآن بوانی۔ رمضان و بغیر رمضان۔ باز مردم گوشی، ما قرآن ماہر نہ، قرآن وانگا ما ہجی کنا وانا۔ گوش بدار نبی صلی اللہ علیہ وسلم چی گوشی؟ فرمانی علیہ الصلوۃ والسلام گوشتے، آ کہ ماہر قرآن وانگا، آ بزاں ملائکتانی گومائی۔ گوشتے، آ مردم کہ قرآن وانی تکلیف و ہجی کن، آئی واسطہ دو رندہ ثواب و مز لکھگ بی۔ چی واسطہ؟ ہمے واسطہ کہ آ تکلیف قرآن وانگے، بلے آئی اللہ قرآن دوستی ہستے، اللہ کلام دوستی ہا، پدا بھی ہجی کن و وانیتے، آئی یک مزنیں اجر و ثوابی رسیتے۔